والعلوان بن صدام هاو نريد المنهج واحد، هاو نريد المنهج واحد، واحد موش اثنين، نريد المنهج واحد، واحد موش اثنين، نريد المنهج هو هو. ابو محمد هنا عندنا بالديوانية منتجين عليه، ابو محمد منتجين عليه وهو اللي يعذل الخلة، وهذا بيوم عجل خيل كلهم خلبص يحله. ابو محمد بيوم عجل خيل كلهم خلبص يحله، هذا خالي خسر من جيبه، خسر بس يعدل الزله. هاو جبير عافية جبير، هاو جبير عافية جبير، كل هالسولف بي وجبير عافية جبير، كل هالسولف بي وجبير عافية جبير. هو هو يقول ابو محمد سلمنا على بصرة قلنا ما ننسى. توصل توصل. يقول خال ابو محمد سلمنا على بصرة قلنا ما ننسى، ويا قضاي اللوازم يا حلو طروه، يا قضاي اللوازم يا حلو طروه، هذا ربات عجل خيل يوم النجوم ننخاف، هذا ربات عجل خيل يوم النجوم ننخاف. ايش تامر قول، ايش تامر، ايش تامر قول، ايش تامر، واحنا نعد عيناك، ايش تامر قول، ايش تامر، واحنا نعد عيناك، ايش تامر قول، ايش تامر. نعم احسنتم، حلو احسنت. طبعا شكرا للاخ الموال على هذه الاهازيج الرائعة، وايضا شكرا للحاج جبير سلمان الجبوري، وندعو له بالموفقيه في هذه الخطوة. في بداية الحفل رحبت بالكثير من الاسماء المهمة، طبعا والقاعه اليوم ما شاء الله مكتظه بكل الاسماء التي لها بصمة في مدينتي في تاريخ الديوانيه، ولكن هنالك يعني البعض من هذه الشخصيات المهمة ايضا يتوافد، لذلك حتى لا تحسب هذه على الحفل وعلى عريف الحفل، ارحب اجمل الترحيب بمن قدم الينا، وان كان يعني هذا القدوم انا طبعا ما احسست به الا بتنبيه من استاذنا السيد جاسم، لذا ارحب ب الاستاذ السيد خضير المطروحي، امين عام منظمة بدر في الديوانيه، فاهلا وسهلا بك. ما بقى من الحفل الا القليل من خدمتكم. نهنئ ونبارك او تهنئ وتبارك صحيفة الجماهير او جماهير اليوم بافتتاح مكتب الديوانيه لتيار الدولة العادلة، فالف مبروك وشكرا لكم. وايضا يهنئ ويبارك المركز الثقافي للتنمية والتطوير المدني بافتتاح مكتب الديوانيه لتيار الدولة العادلة من ايادي الدين، شكرا لكم. نعم ابرياء او يحتفي بنا السلام، أبرياء ويحتفي بينا السلام، وللفخاتم تونا صارت توتر، القطة كان ما ترك طيب المنام غير بات بعشة تمساح الغدر. يا عراق، يا عراق ايش قد كرت فيك الحروب، يا عراق، يا عراق ايش قد كرت فيك الحروب، وانت تعصر لي وتطلع فجر، وانا اشوف اطباع بيك من الحسين، اثنينكم ذباحكم خنجر شمرة، واحنا من نبكي الوطن في كربلاء يعني نبكي الهوك بعيون القصر.